شهر رمضان الذي أنزل فيه. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين، واللعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم كتابه المبين: قوله الحق وهو أصدق القائلين. بسم الله الرحمن الرحيم. ادعوني استجب لكم. ما ہے دعا، استجابت دعا. خداوند عالم ذات پوسی عمومی سطح کا خود بندوں لا دعوت من ست کی ہدان سینگا لبلونس اشدان چیشت چل تاکہ انگا سیکھتی دی حاجت کن پورا بک. دعا لا یقچ معین، زی معین، مکان چ معین مد، مگر ایام چی بخشک، مقام چی بخشک، مکان چی بخشک لا خصوصیت یت کہ دینو دعا مورد اجابت گولا قریب ترک. جس طریقے سے خدا سے ایام ہفتینو شب جمعہ دعائے فری مخصوص قرار تنسد و ایام سالینو ماہ مبارک رمضان مخصوص دعائے فری و انسان کنی کتیر گل فی زندگی نقائص کن جبران بیا فری آئندہ زندگی کامیابی فری دی ماہ مبارک رمضان بو خداوند عالم ذات بو سے منانا شزدہ بیست دین خان نعمت چک گسترش بیسے پھیلائی بیسے گا سچک دی خدای دی دستخان پہ گا شامل سوز زندانہ کو بے بہرا بے فیدہ دسمت دو فرنا دی ماہ پینو زیادہ سے زیادہ مومنین کنی فری ضرورین دعا بیس خدیر گل فین اسموں مغفرت سول آئندہ میں زندگی خوشبخت سونچک ذرا خدای درگاہینو دعا بیس. بالخصوص خوشبخت ان کی دی صد وقت سے دی طولانی ترین یعنی زمان پینو خدا سم سے قیامت سم سے دی فرضی الہی و انجام کیوں میت پو لین خوشبختین کہ دی ایام کن دن ایام چین کہ خداوند عالم ذات پو چن چن لیانا غلا ثواب من میت پی چن چن لیانا غلا انعام من میت پی دن ایام چین. جیسا کہ پیغمبر حافظ کا سلم وسد کی نومکم فیہ عبادہ و انفاسکم فیہ تسبیح. دی ماہ مبارک رمضان پو معمولی مہینے میں دین کی تنگیت کن عبادت فیوں محش کن جن تسبیحین. بس دعا بیایت پو ضروری ان کی، لیکن دعا بیو شس برگوست دعا اینو چی سال برگوست خدا ایشدان غدانسی و دعا بیت پر روش پیچی تو برگوست. جیسا کہ فارسی نظرت کی گر گدا کاہل بود تقصیر صاحب خانہ چیز. اگر گدائی بکھانی سیزگور دوں سے زندارنا دکھانے سان صحیح روشی کا اگر کوئی سے اخلاق سے کہوں سے چیزل سے زندارنا دو وقت بنو کھولا کھری حاجت پہ پورا گوئین. وانم بہت چل بیت پہ متی لیسن، لیکن چل بہ چیز چل بگو سے میں وہ معمولی چیز نا خدا عظیمن ودہ چین اتالا مشکل ان میں پیتے شکالبلس ان میں پیتے حاجت کن ودالا حل مسوں پیتے حاجت کن خدا درگاہ نانا سی چل بگو اس پندی مہینوں گا حاجت چک باقی میں خط پیت پن یا دنیا کا یا آخر اللہ کا حاجت پورا ہوا ایت پن، بلکہ دعا خوان چیز زندارنا خوان موضوعیت الدعا مخ العبادہ عبادت اشکان بدعائین. پس دعا خوان ہر حالت ان عبادت ان چک یہ سے سی خداوند عالم ذات پوسی دنے یالا غالا شزدے بیست کی دعائی وسیلوں کہ گا ملسی کا شرائط ندس اگر سوچی دعا بیت نرد دعا پوکھان چیز زندارنا حتماً و حتماً مورد اجابت یا دنیا کا یا آخر اللہ. پس دی ماہ مبارک پہ رمضان پینو خدای درگاہ نغلا چی چل برگوز بیت پولا یا نغلد ادب پمت یا نغلد شس پمت کی خدای نے چی چل با چی بزے کا چل با روش دعا چین در بیان نغلا وزن مت پس نغلا در اہلی بیری کو گرگوز
و اهل بیت سنگان را روش منت طریقه منت که چیزی که خدای درگاه نو برون زر بید بو ماه مبارک رمضان نو وارث به دعا کنید را مطالعه بزد نه حداقل ترجمه لها سگانا یدا چلتا زنه سام سے حساب مضامین عالیوں یت سام سے حساب چو مقاصد کن دیونو یت دو معصومین کنی سچویسز بند بعض دعا مخصوص ایام فری بعض دعا عموم دی پورا مہینہ فری نقل بسد و غتی فری ضروری ان کی دعا کنی ذریعہ کا غتی خوشبختی صلاح اندی فری غتی عاقبت بخیری صل غتی اولاد کن اولاد صالح و ید جنت چل جنن یا مہینون خداوند علی درگاہ صل معصومین سے ماہ مبارک رمضانی ہر روز فری مخصوص دعا معینا کسل موسد کہ روز 16 یعنی شروع جائے یوں دعا و نقل سوسد کسل موسد کی دی طریقوں کو خدا لا بلونس کہ دنے مهم من میں پہ حاجت سم دی دعا پہ نوسیت کسل موسد کہ اللہم وفقنی فیہ لموافقت الابرار خدایا غلا توفیق من غلا کو مکبس یری نیک بندوں ندسے ہم آہنگ وایت پو کون صح وایت پو کون بیلس پو کون ضربی کرونا یہ ضربی کرنا بیلس صح گوچک موافقت گوچک وجنبنی فیہ مرافقت الاشرار ونغلا اشرار ان میں بندوں شدانا غل دوری بس غل نجات من برحمتک الى داری وآونی فیہ برحمتک الى دار القرار وانغل پناہ من ایری رحمتکا ہستے جنرینو دے ماز ہمیشہ خط پیت پیت مذہوک انگل جگہ شزبیوس بی الہیتکا یا الہ العالمین یری خدائیت لندہ سنگا سے نزغات یری خدائیت یعنی عظیم وسیلہ ان خدائیت پو تمام اوصاف الہی دین شاملیت کہ دونوں سنگا سے نزغات خدای نیک بلن بندوں پلنگنوں قرار تو خدایا دے نیک بندوں سخ کوئی تمہارا توفیق من خدایا دے بد ان میں پی شر ان میں پی یری احکام پائبال بیت بیت بندوں شدانا قرار متون دون شدانا دون نظر سنگی دوستی قرار متون اب دیکھا ابرار و اشراری معرفی گوار گوس تاکہ وزن گوا ابراری مقام پر چام سے حساب پیت در بیت پو اشرار چام سے حساب تو پلید ان در بیت پو خدای نظر انہوں و ابراری فری خدا وند عالم ذات پوسی بر تعریفی نو اب یعنی بر کا عمل پیرا گوئی پیت افراد کنی من تخلنی جن دون اوصاف بیان بین جن کتل جنت سورہ بقری آیت نمبر 177 نو سورہ بقری آیت نمبر 177 نے کتل جنت کی ابرار سوین دین خدا سی بر تعریف وچ ویسے سے نمبر بر کا مثلا دارا یت پی بر کے اندر سے حامل یت پی مرتکب یت پی عامل ان میں افراد کے یا مثلا لسٹ من ست تقریبا مسجوغا کسل موت کی لیس البر ان تولوا وجوهكم قبل المشرق والمغرب دی آیو انو تفسیر سے معمولیت توضیح سے معمولیت تشریح سے معمولیت لیکن دے گامی طرف لگوایت پو دامت وقت سے گنجائش مت اصلی حقیقت پوچھن سے زندارنا کہ قبلنا شرکنا نفسی طرف لغفی کا یو طلب یعنی بیر ضربت جو یعنی چیز ضربت وہ وقت ہے کہ خداوند عالم ذات پہ طرف لنا حکم سن کی مسلمان کنی قبلوں مکی طرف یا مثلا زگوز درے دونوں بیت المقدس طرف لیت پا دیکھنا مکی طرف لزگوز یعنی مثلا منتقل بیان یمبو یہود النصارہ سے تعنتا مریاس دل احمون ایکی وشدانا انسان مسلمان کن محروم سن دی وقت بینو جواب بینو کسال بونش کی مشرق نہ مغرب یعنی مشرق یعنی چی عیسائیون قبلہ مغرب یعنی یہودیون قبلہ بس یعنی مشرق نہ مغرب طرف لازگو سالا بیر ضربمت نیکی ضربمت بلکہ بیر و نیکی چلے زرز زندانا بیر و نیکی مجموعین کہ ہم چی کا مجموعہ اخلاق و عقائد و افعال و اعمال تین چیز معین یعنی مجموع من هذا مجموع پر چیز ہے بنمبو بیر زرد کسال موسد کی ولکن البر من آمن بالله بیر پو نیکی چیز ہے خدا کے ایمان کے مت پو والملائکہ والکتاب والنبیین
यानी मलाइकों ना किताब इलाही यानी दे ची आसमान का नाजिज़ों में तमाम किताब हमें का अक़ीदा या पर पिछस पे पो व पैगंबर का अमल छस पे तो चीज़ ज़न्नर दो लबीर ज़रा दुन चीज़ बने बाद लिहाज अक़ीदा पांच चीज़ गल इंसान छस पर गोस खुदा ले छस पर गोस माल छस पर गोस कुतुब आसमानी ले छस पर गोस मलाइका ले छस पर गोस व साथ साथ दिखा पैगंबर को न छस पर गोस पैगंबर अइमो या पैगंबर को नहीं यानी ज़िबिल मोमिन यानी जो अहकाम इंसानी अकाइद एनवाने का अम्मा अमली एनवाने का तज़न्नार बिल दौल चीज़ नंबर वो आतल माल अला हुब्बिही माल पोस्ट यानी मिन मा शज़दबिया खुदाई यानी मोहब्बत पर नज़र यहाँ से खुदा से यानी दोस्तों नज़र यहाँ से सुला ज़विल क़ुरबा वल यतामा वल मसाकिन व इब्न सबील सिंह बदुन सुसे खुश अकारिबी पे मोहताज यतखन कुल्ला देखना आसान या नौबत दुमी मसाकिन कुन यानी यतामा देखना मसाकिन देखना इब्न सबील लमीनो खड़े यक्षम से परेशानी पैदा अफराद कुन वल मसाकिन वसाइलिन सवाल व्याखन कुन मसाकिन यानी ची मोहताजियत लेकिन सलमत वसाइलिन फुकरा कुन मोहताजियत सलत व फिर रिकाब व मसलन की खुदा लमिनाओ सुन कुन लेने आज़ाद बेत पो दी तरीक़े का दी मिसो सुम जीवला माली तरीका इन्फाक बेसे वन खिदमत बेसे जना दो लेबिर ज़रत वही चीज़ पुचिन जना व अक़ाम सलात व आत ज़कात फ़ियक़ुन क़ाइम बिया फ़ियक़ुन बियोत मिलाग में बल्कि माशरीन व फ़ियक़ी मसलन रस्म रसूमात पुचिन ज़मन बो गुस्तरिश में मा फैलाई बिया व ज़कात ही दी माशरूनो ज़कात कुन अदा बिया ख़ासी अमल सा अदा बिया पिते तरफला मसलन के रागबत में मा वल मौफून भी आहदिहिम जो चीज़ जना ना अखलाकियात जंबोइन कि अखलाकी इनवान का सम कोई बिरज ने की तो पोसे तो चीज़ जना ना वल मौफून भी आहदिहिम दा अफराद कुन की खुदा से बेस पिते आहद कुन वफाबत इज़ा जाना आहदू नाम संग सुचिन दस आहद बेस जना ना जो संग गुसरिश जने बाज मामूयत वल साबिरीन फिल बासाई व ज़र्रा मुश्किलात इन सब्र बेखन कुन वही नलबासी नाम से मुश्किल चुथन से जन्नरना देगा आमा जो से क्यों से नकसल मत उलाइक अल्लज़ीना सदक़ू व उलाइक हुमुल मुत्तक़ून या अफराद कुनिन कि हकीकत इनो को से सिद्क़ नियत का खुदाई पैरवी बेसत अहकाम इलाही पैरवी बेसत व या अहकाम को यानी अफराद कुनिन मुत्तक़ीन व गदा से दुआ बिद खुदाला की गदा से या अफराद कुनिन ज़िमनीनो या अफराद कुनिन पैरोकारिनो या अफराद कुनिन करातों चीज़रे खुदाला दुआ बिद वानबो जी दुआ पर लेना अजीम दुआ चीन कि हम मसलन गति रफ्तार किरदार पर खुदाई हुआ हम अक़वाल ना गति ज़रचत को हम खुदाई हुआ पूरी ज़िंदगी खुदाई मसलन की सिबगा रंग गति ज़िंदगी ने उमा खुदाई दुश्मन को नैसे कतान दूरी यानी मसलन हासिल हुआ साथ साथ दिन इसको सोचने खुद ब खुद दारुल करार बो हवा जन्नत में अल्लाह खुदा सी शिज़्ज़त व इल्पिन वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।